بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو تربت ءِ توار مراگش ناکو وٹس اپ دشتی ءَ یک رندے پدا گوں شما ساڑی انت او گوں شما جاڑی انت۔ یقیناً ناکو وٹس اپ دشتی مروچی ہم لیٹ انت او باریں کجا شتا، ناکو ءَ را ما جست ہم گریں، بلے تنی وہدی ناکو ءِ چو بو آتار ءَ۔ مانچو مارا سما بوئیں کہ ناکو مر ریڈیو ءِ حد و حبیل ءَ سر بوتا او کیت ایں، ناکو ءِ نمبر ءَ ہم اعلان کنیں او شما ہم آئی ءَ را وتی جستاں کت کنئے و ناکو پدا وتی اندازہ ءَ شمئے جستاناں شمئے پسہاں دنت و یقیناً شمئے تب وشنود بیت۔ مڑدار گوشداروکاں، مروچی مارچ ماہ ءِ 26 تاریخ انت و روچ مروچی شنبہ ئیگ انت۔ اے دیوان ءِ پاگواجہ جلیل احمد بلوچ و مئے مروچیگیں پینل آپریٹر انت پذیر کریم نودزی گوں ہمراہ میر بالاچ ءَ و ادا مئے دیم پہ دیم ءَ نندوک جاوید صالح بلوچ گوں ما انجینئرنگ منیجر نصرت اللہ بلوچ و مزنیں شنگکاری ءَ ڈپٹی کنٹرولر ابرار حسین درزئی و سرجمی ءَ پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مڑداراں، اے ریڈیو تربت ءِ توار انت، یقیناً ریڈیو تربت ہما وقت گوں شما نندیت و گپ و گال کنت و گپ و تران کنت، شما ہم وداریگ ئے، ما ہم گوں شمئے وداریگ ایں کہ شمئے کلوہ، شمئے ٹیلیفون کدین کاہنت و مئے گوما گپ و باوست بیتیں، مئے گوما گپ و تران بیتیں۔ و اے یک انچیں تعلقے جڑتا، بیا ناکو جان، بیا کہ بیا ہاتے ناکو جان۔ ما گوشت کہ ناکو جان لیٹ انت تو دیر اتکا، ناکو چپلا مکش ادا، ترا کشگی اتاں تو ہمودا بکشیت نا، نو ادا مکشی۔ من چو من تچان، تچان کہ جلدی بیایاں۔ آہاں، تو کجا شتے؟ تو چیا من لیٹ؟ چو تئی چشمہ لوگا بیالا۔ او، منی چشمہ تو لوگا من بیالا۔ شتا اودا چہ سئے چشمہ ایرا۔ آہاں، لوگا۔ لوگا تئی ءَ۔ اچھا، منی لوگا۔ تئی لوگا منی لوگا نہیں، آفیس ہے۔ تئی آفیس ہے تو گپ جند برباد کو۔ ناکو وش اتک دیوانا۔ وشنام باتے من چو وشنام۔ ناکو۔ اودا سئے چشمہ ایر من تئی کجام ہے؟ گڑا چون بو؟ تئی کجام مردے نشتگا من گو قدیر جان چشمہ کجام ہے؟ گوشی کہ سیاہ ہے۔ سیاہ ہے، سیاہ ہے۔ رنگ سیاہ ہے۔ رنگ سیاہ ہے۔ منی ڈولے سیاہ ہے۔ پدا سیاہ دو ایرا۔ منی ڈولے سیاہ ہے نا۔ تو من چو سیاہ نہ۔ من سیاہ ہاں۔ اے تو سک اسپیت ہے۔ شتگ ناکو تو چو مکن، گڑا توکی بجا منا، توکی نہ جن مشوکی۔ چو توک من نہ جن ترا مرچی۔ ناکو تو چی ترا گونے؟ گواتو اے من چو گواتو گرم ہے، اے سی بند ہے۔ ہاں، مئے اے سی ہم خراب ہوتا۔ چو اے سی چالو کن۔ چو بے اے سی ہم پروگرام کنگ ہم داؤد بیار بل مر گوات کا۔ داؤد، داؤد منی یلا شتا وتی انکینا ملک چھٹی ہیں۔ مردمی چیزی بیار بے، تو بھی من ترا گوات کن۔ نہ، تو منا ناکو دل نہ بے، منا گوات مکن۔ ما وتی گلیں گوشدارو کناں بگوشاں کہ شمئے کلوہ ہوار گیجگ باں دیوان توکا۔ اگاں کسے مارا کلوہ راہی کنگ لوٹی ناکو تا نمبر کجام؟ ہمے چو نمبر 03۔ 03۔ 233۔ 233۔ 77۔ 56۔ 56۔ 95۔ 95۔ ہتر مال کنے۔ ہتر مال کنے۔ مارا کئے سر بی لازم وانگ بی۔ لازم وانگ بیتے۔ مڑداریں گوشداروکاں، چونکہ ناکو وتی نمبر گوشتگ ات، ہمے نمبرانی سرا شما گوما ہمگرنچ بوت کت کنے۔ اے دیوانانی مقصد شمئے لنٹانی سرا بچکندے و شمارا سسارگی انت و شمارا کندینگی انت و شمئے گوما ہمراہداری ہم کنگی انت۔ منی یلا ناکو جان، تئی موبائل ءَ گڑبڑے مرچی است۔ مچو گڑبڑ نے، نماسگ دلا میارے ما مسکرا و ما مذاق مسکرا ہم مسکرائی کنیں۔ مسکرائی پروگرامے و شمئے پسہانا کسے دگہ ڈول کناں۔ یک رندے منا یاد ہے ناکو ءَ یکے ءَ را انچیں پسے داتگ ات کہ آئی ءَ جست کتگ ات کہ ناکو منا سوجے بدے، ڈیہ و کلگی یک زالبولے ءَ کہ منا یک انچیں سوجے بدے کہ من چون بکناں او منی گٹ ءِ درد نہ رو، دو گشتان ہم آپریشن کتا۔ گڑا ہمے زالبول ءَ را ناکو ءَ کسے سوجے دا کہ تو لوٹوکے اسپست ءِ کاہ بزور، آئی ءَ را بچوپ و جتک بکن، شپ ءَ وپسگ ءِ نان ءِ ورگ ءَ چہ پد گڑا ایشی ءَ وتی گٹ ءَ بہ بند، سے شپ ءَ انچو بکن، انشاءاللہ تئی گٹ ءِ درد رو۔ گڑا اے زالبول ءَ بزاں بزگ ءَ ہمے ڈول ءَ عمل کتا۔ ایشی ءَ کہ انچو عمل کتا، او ایشی ءِ علاج ہم بوتا۔ ایشی ءَ پدا وت سرا وت ناکو ءِ وڑا یک ڈاکٹرے جوڑ بوتا۔ ایشی ءَ بازیں مردمانی، زالبولانی یا مردینانی علاج ہمے ڈول ءَ کتا گٹ ءِ درد ءِ۔ او ناکو ءِ اے علاج کسیں آئی ءَ را شر کپتا، گرانا نہ کپتا، من چو، من چی سوج بازیں داتا۔ ناکو، اے سوج تو چونیا داتا؟ تو پہ مشکرائی داتا، بلے من چو، من پہ مسکرائی دا۔ بلے نہ کنے مذاق ٹپا کا۔ مذاق ٹپا کا، چو ہم بیتے نا، برے برے۔ جی۔ من چو زاہد گورگیج بلے کڈانا چی گوشگائیں۔ زاہد ما کٹگے والا کتا۔ کٹگ من چو راہ دتی وستا۔ چوشی چکی نہیں۔ مادا ما شپ ما راویں ہمودا وارن چی وشے۔ راویں، راویں مرچی۔ مرچی رویں، چے وہدے؟ من تو 4 بجہ در کائیں چو۔ رویں دشت کڈانا۔ کڈانا شتیں۔ پدا شپا کائیں لوگا۔ شپا پدا کائیں لوگا۔ ادا میں کار پدا باز باں۔ کار من چو باز نہ باں۔ 4 بجہ در کائیں انشاءاللہ۔ 4 کہ تو روے کڈانا چہ ٹیم سر بے؟ 5 رسیں۔ یک کلاکے ءَ۔ نیم گھنٹہ کٹ، نیم گھنٹہ کٹے ورگ باز ہے۔ نیم گھنٹہ۔ نیم گھنٹہ تو 10، 15 کٹے ورے تو۔ اوہو۔ پدا گلو اگر زاہد گوشگائیں۔ جی، جی۔ گوشی کہ ناکو منا استے کچکے۔ کچکے۔ شپا نچانگی۔ نچانگی۔ ٹھیک ہے۔ ہمیں کچک شپا نچانگی۔ من چو منا شک تئی کچکے نہیں۔ تئی بھی تولگے۔ تولگے۔ یا گرکے۔ نی تو ششر چیک کنے بچارے کچکے یا گرکے۔ کچکے یا ہاں، گرکے۔ گرک و نچانگی نا۔ جی، جی۔ ہاں۔ مئے گلیں گوشداروکے سلام دیگا انت، گوشیں کہ ناکو جستے مرچی منی بہت ہرابیں و ہر کس منی گوما انچکیں گپاں زہر بنت و تو اے ناکو منا سوجے بدے، نامے نگیریں۔ من چو نامے گڑا بگر شر نہ۔ نامے تو بگر۔ اچھا، من چو چارانی تر نامے گوشاں۔ نہ، نہ، مطلب پیش ہم نہ داریں، جو جستے۔ اچھا، چو من نزاناں، من گندگے کنے۔ شاری تربتی ہیں۔ شاری تربتی ہے، بہت ہرابے۔ بہت ہرابے شی نا۔ تو پتہ چوشے مگر کہ بہت ہرابے۔ نہ، شو، ہاں، وت گوشی وت گوشی من بہت ہرابے نا۔ ہاں، ہاں۔ من چو تئی بہت کہ ہرابے، تئی دست چارگ لوٹی۔ دست چارگ لوٹی، ٹھیک ہے۔ تئی دستا من چاری۔ بلے دست چچو لکیراں، یا کہ تو لکیراں وا حساب کن، من حال بدے۔ ہاں۔ اگر تئی دست 15 لکیراں، ہاں، ہاں۔ و تئی بات من چو زندگی شر نبی۔ پرچا بزاں؟ اگر 15 اچ کہ کم آ۔ برز بہ با گڑا۔ اگر برز بہ با نبی نا۔ برز بہ با نبی۔ 15 اچ جال بہ۔ 15 بہ با یا 15 اچ جال؟ پدا تو من حال بدے دیم دیوانا۔ پدا گڑا ما پدا من ترا گوشاں کہ پدا گوشی ٹائی نہ دیانے ترا۔ ٹائی نہ دیانے۔ دگہ مئے گلیں گوشداروکے گوشیں کہ السلام علیکم ناکو واٹس اپ دشتی و قدیر واحد۔ دیوان باز وشیں و سلامت بات۔ ناکو ایشاں مور، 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 چی کنگا تو چی ورگا ئے؟ ناکو نو ادا مشوکا وتی کشے۔ نو ناکو ارگر کہ گلاسے آپ دپا کو مشوکی دپا تے ناکو جان تو چی کنگا ئے؟ تو جند گڑے۔ کبھی نہیں ترا آپ بگی۔ پردگی مارا آپ بگی۔ ہاں، ہاں، چے مکش چی بیتا دنشا؟ اے بارے کدگی آپ ایرا نہیں بس۔ من چو اے گپ۔ آپ صاف من دلا کو بواری۔ ہاں، وہ کانچ گلاس تو۔ کانچ گلاس ما وا تو نکن نکن ما گوٹ ہی نہ گوٹ۔ پہ جلدی سے ڈبہ تو کشے۔ تئی ہم گٹ بند بو، آواز بند بو۔ آواز بند بو۔ مگو ایر مرو نا، جہاں گوشدار کو بند ناکو چی۔ ناکو بارے چی بو، جی ہاں۔ شکر کہ ڈبہ استا۔ شر کہ ڈبہ استا، دیکھ تو منی سرا دیکھ من وار دیکھتا۔ آر یا پار۔ مہر جان و ملک جان، ناکو جان، اے دمانا مارا گوشدارگا ہاں و دیوانا دوست دارگا ہاں۔ گوشے کہ ناکو شما جوڑ وش باتے، مدام شات باتے، آباد باتے، من مدام گوں اما جان ء نشتگ کہ شمئے دیوان ء گوشدارگ ء آں، ناکو تئی دیوان ء گوشدارگ ء آں۔ و ماشاءاللہ شمئے پروگرام سک، سک، سک باز، باز وشیں۔ انچو سک و انچو باز وشیں، بزاں سک دوست بچو کم صبر کم پشکا کشاں۔ نہ، سک نہ۔ گرمی منچو گرم کنگی ناکو تئی نماسگ ء ترا گوشدار چی گوشگئے؟ پشکا کشے۔ گرمی منچو گنج پرا گورے۔ نہ، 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 چو مکن، نہ۔ نہ کشے نوڈا۔ منچو بلے گپا بجے ملک جان چی گوشی؟ ملک جان کی چو پروگرام سک وشی، من سک منچو مہربانی ملک جان۔ ہاں، ہاں۔ ملک جان و مہر جان، شمئے جی۔ مہربانی منچو۔ جی، جی، شمئے لک منت وار کہ شما مارا گوش دارے و دوست دارے۔ ناکو ما اشکو زی والی بال سرا تئی سوج بوتا۔ منچو زی من گو رواں والی بال سرا۔ ہاں، ہاں۔ پدا من گوشی کہ والی بال سرا میا بال سک گول شتریت جند کپی۔ ہو، ہو۔ پدا من نشتاں۔ گڑا تو پدا نشتے۔ نشتاں۔ جی ہو، میں کلو نیاگاں گلیں گوشداروکاں۔ کلو من چو، تو وتی رنگ زبر رے۔ وتی رنگ چی زبر رے؟ گپ رب جان۔ من چو مسکان نور مارا یاد کنگے۔ یاد کنگا ہیں۔ ہاں، نہ تو شعر میر نوستا تو مرچی۔ شعر من چو باز بس گونڈ قصہ ہی کاری۔ قصہ، قصہ ہستے ہاں، گونڈ۔ قصہ من چو باز ہاں۔ بگوشی۔ قصہ ای من چو من کارا۔ جی، جی۔ یک رندی من چو ما روگا کلانچا۔ ٹھیک ہے۔ کلانچا روگا ما اشترا سوارا۔ اشترا۔ دی ما آسکی۔ آسکی ما اشترا ایرت کم گو آسکا گرا۔ آسکا گرا۔ او۔ ما کہ نزدیک اشتا آس تات۔ تات ما اشترا رندا دا۔ اشتر تو رندا۔ رندا، رندا آسکا پہ دیم the دشتا۔ دشتا رائی من رائی آسک، رائی من رائی آسک۔ ہاں۔ دا کہ آسک من وتی لوگا آو۔ اچھا، تئی لوگا تک سر بو۔ پورے من بانے لوگا پتر تو۔ پتر تم دا توس۔ تچی رشو۔ کم، کم تر نہ بی نا۔ تچی رم چی شو۔ پہ تت چیرا چی من کہ پادا کشے ڈنا۔ ڈنا۔ آو ڈنا کشانی پدا لگوشت۔ پدا لگوشت۔ پدا ای من تاچیں، تاچیں۔ گوادرا دریا شو۔ دریا شو۔ جی۔ دریا کہ شو من سیٹ کو یداریا۔ یداری روگا دریا تنا یدار سوار بھی شوق گو۔ شتو۔ پدا شودی مسکتا ایرت کا۔ اچھا، تو سوج بزاں مسکتا۔ مسکتا دے کہ میں بو۔ جی ہاں، ناکو خیر کہ موت ہی نہیں۔ گوشکندے گوشتے اور یقیناً گوشکندے شما سرپد بوتے۔ دروگی۔ دروگی گوشکندے وت ٹہینتگی نے یا ناکو ٹہینتگا۔ ناکو، پر شو دروگ بستا ہو؟ من چو زندگی تا من دروگ نہ بستا۔ مرچی کہ میں یک بے نہیں بس۔ آہو، جی۔ جا کجی۔ اچھا۔ جاوید تو شو وڑی جی۔ کا ما بزگی یار۔ گوشی، مار سلام دیگا۔ ناکو مرچی ترا گوات کنگ۔ چی چی وڑے بکن، ما بزگی۔ مرچی گرم میں مچو۔ گرم میں، پدا کیچ بھی گرم میں، گرما کے موسم مت کا۔ پدا ای درست بنداں۔ جی بنداں، پدا کھڑکی پر۔ ہچی پر نے، ہچی پر نے۔ کھڑکی پہ بیتنے مردم۔ گواتگرے پر نے۔ گواتگری پر نے۔ گواتگر ناکو چی ہے؟ اچھا، گواتگر میں لوگا برزا پرے۔ روشندانی، روشندانی۔ جی، جی۔ برزا پر گونڈ کی کھڑکی۔ نازش بلوچ گوشیں کہ سلام دیوان، نازش و ناکو یک مردمے ہست ہر وہدا مئے لوگا مئے، مئے درچکاں نظر کن۔ او ماشاءاللہ دپا نیاری، سوجی بدے۔ درچکا نظر کن۔ درچکا نظر کن۔ مردمے ہستے۔ نازش گوشگا جی۔ من چو شمے لوگانی کہ درچکا نظر کن، ایشت لوگ آئیگا پابندی بجنے۔ میلتی۔ بلے بوڑی اڑکنے سرے بلکے کہ مردینے یا جنینے شی ناما بلکے تو مرچیگا بعد مئے لوگا میا۔ تو مئے لوگا میا۔ ہاں، لوگا میا۔ تو میا۔ تئی گوشگا من چی؟ ایشی یلہ دے۔ اے تئی گی نا، ناکو تو انچ پر ہب چیزیں دست نہ جنا۔ برس میسجی بوان۔ ناکو اے سی چالو بو۔ شر من کوکار کتا، جا کوکار کتا، اے سی چالو کنائینت نا۔ جی۔ گوشی ناکو تئی قصہ کمتر نہ بی۔ کئے گوشگئے؟ شاری گوشگئے۔ من چو شاری ما و پیسرا کو دروگی۔ جی، اے شیرین بلوچ دشتی چہ بلنگورا چوشیں کہ ناکو، تئی و قدیر گپ سک وشیں۔ او ماشاءاللہ، سلامت بات ئے گوں وشیں گپ۔ من چو تو ہم سلامت بات ئے۔ تو ہم سلامت۔ منی ماتوک۔ منی بلو۔ ابی، منی امی۔ ہاں، امی۔ امی بھی گوشا نا؟ درست گوشا، مرچاں، مرچاں ہاں، نو مرچاں مکسچر باز ہے نا۔ مئے سان و اثر اردو باز ہستیں۔ بلے ایرے نا، بلے، بلے، بلے۔ مچو بولتا کری نیٹورک کاری۔ نہ، نیٹورک کاری ہستا، نیٹورک ہستا۔ مچو کاری دارا نیٹورک وت کان نا، نزی نزی کا۔ جی۔ ناکو جان، مئے سان و اثر اردو ء بازیں۔ چوشکہ ما لوگانی توکا ما نشارا را بھابی گوشیں۔ بالکل گوشنی۔ او دمکانا ما گلی گوشیں۔ راست۔ ٹھیک ہے۔ او ہمے حسابا تریا پوپی گوشیں۔ تریا پوپی گوشیں۔ نو اے بلا، ہاں، اینو باز، باز اثر اے وڑیں کپتگاں مئے چاگرد تا۔ اور ریاض احمد کلاتکا چی گوشیں کہ پر مہر سلام۔ او ناکو مشوک مارا کشی، مارا کشی۔ ناکو، مشوک مارا کشی، او مشوک ترا گڑا ہچ نہ کنت، تو باریں حالاں بدے۔ من چو چنا مشوک یک نشئی، شریں نشئی نئی۔ شریں نشئی نئی۔ مردم باید مشوک مکن۔ تو تی قصہ بیار، ترا کجا چے، ترا کجا چے لگت؟ من چو منا چہ کسانی چے لگتا۔ کسانی چے لگت۔ ما ماٹی میں ساربانی دور اشتر سرا کاربار کتا، بلے، مائی برتا، تا رایا میں ٹیم پاس ٹیم پاس نہ بوتا، مشوک کتا۔ یہ مشوک کی لونس چیرا کتا۔ بلے آ رندی تو کہ منی دنتانا درد کتا، للے کہ من صحیح نہیں آوے جا گپا۔ نہ تو اسٹیٹمنٹ سک چینج کنے۔ تو you turn سک زورے۔ بچو ما چینج نہ کنے۔ تو چینج کنے۔ تو آرشی منا کو کہ منی دنتانا درد کتا، من ایک اشتا مشوک کی کنڈے بچو ما صحیح نہیں گپا۔ ما مشوک کنڈا داتا، ما پدا عادت کتا، ما چاہتا وشیں۔ ان مچو۔ گوشدار گوشگ ناکو گوشتئیگا۔ گوشدار نہ کہ تو منا گوشتا نا۔ نو ما چی گوشی؟ ما گوشی منا مسیت بی کہ تو شی کہ نہ چونا بی۔ مچو مسیت مگی ترا۔ مگی رات کا سر۔ بلکہ من گوشتا۔ جی، جی، انور سرا۔ انور سرا دشت کوہک کا چی، گوشیں کہ مہروان دوست قدیر و ناکو، دائم سلامت باتے۔ جستے گو ناکو، ناکو بگوش کہ من وتی سنگتاں ہر جاگہے کہ براں، گڑا منا کس سانگا، سانگا، اچھا، ما وتی سانگا ہر گورا براں، گڑا منا کس نزوری، انور ثنا بھی نزورگاں، اے چون؟ من چو انور ثنا من چے؟ ہارندی میجرا آ، نثار میجرا نزیرگاں۔ مرچی کمرا زیرگا نیا۔ کمرا ہم ترام زیرگا نیا۔ گڑا شما چون کرے؟ من چو نزاناں کہ شما من دامن بندے۔ بلوچی گوشاں کہ پہ نیستی ء شمبو گہیں۔ شمبو گہیں۔ جی، جی۔ من چو انور جان، تو گوشے کہ من ہر جگہ ابر ابر من نزیرا۔ تو چوش بکن، یہ سوج من دگری ہم داتگا۔ ابر ابی برے دگری گا۔ ہبرا برے۔ وتی کستریں براتے ہبرا بر۔ دگہ سیادی ء کا سیادی ء، کستریں براتے، ہمسائگی۔ رد پد ء بکن۔ رد پد ء بکن مردمانا۔ ہاں۔ بگوش مئے زامات اشی۔ وقتی کہ نکاح ٹیم بی، ہاں۔ تو انور سنا سمبا، ہاں۔ ریش بروتاں سا۔ ریش بروتاں بسائی۔ ترا کریم پوڈر بکا۔ تاں کہ ترا پجا میارا۔ اسپیتیں کتابی گورا کا۔ جی، جی۔ سیاہیں چوٹ پادا کا۔ جی، کہ جی۔ سیاہیں چوٹ جوڑی گورا کا۔ اچھا، تیگ لانکا جوڑی کا۔ پادا کا، جوڑی گورا کا۔ تیگا لانکا کا۔ تیگا لانکا کا، گڑیالا دستا کا، نی کاٹار، کاٹار لانکا کا۔ کاٹار شریں، پنسل لانکا بکا چونے۔ نہ، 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 تو بگو تیگ چی ہے، کاٹار چی ہے؟ یہ دو چیزاں۔ منچو پرک است شن تو کا۔ پرک است ہیں دے۔ منچو بلے ما گوشداری بھی سوت کوئی۔ سوت من دکھ ڈنا آپی ورا کا۔ آپی ورا، من ترا جست تو کنے پتہ ما اجازت لوٹیں۔ منچو جگہ ٹیم باز است۔ ٹیم باز نہیں است ناکو جان۔ تو مرا حالا بدے رمضان پیداکیں، ماہ صیام پیداکیں، تی تیاری چونا؟ منچو رمضان تیاری شک ما انگت تک ہچ نہ کتا۔ ہچ نہ کتا۔ چی چی کنے رمضان؟ رمضان منچو درستا چی پیسر من چولا زیرا۔ پدا دار نہ روئے، دار نہ چنے؟ پکوڑا آرت۔ نہ، نہ، دار مار نہ چنے۔ دار منچو من نہ چنا۔ آہاں۔ دار مردم وت چنا، میں ہمسائے۔ ساربان، ساربان، گل ماما ساربان۔ ہمسائے تنا میں شپا دزانے۔ آ چنا پا وتا تو اش پدا ما پہ شپا دزانے۔ دزتے آؤ۔ اچھا، شو رمضان چی چی ورے؟ دبوجا۔ رمضان منچو ما دبوجا۔ نا ورے۔ نا ورے۔ شیر ورے۔ ٹھیک ہے۔ پکوڑا ہیں۔ چولا ہیں۔ سردا ہیں۔ سردا ہیں۔ کٹگ ہیں۔ کٹگ ہیں۔ پودنی ہیں۔ تو گوشدار ہے کہ تو کندے۔ پودنی دبوجی چیزے۔ چو دل کے لوٹی مردم دل والا۔ پودنی لوٹی یا۔ انو تی جیبا ما پودنی ہو۔ چو من ورے نا۔ من نہ ورے نا کو من نہ ورے۔ دگہ چی ورے؟ دگہ چو دبوجا ہرچی کہ دل کے زیری۔ سوپاڑی، سوپاڑی ورے، ورے۔ سوپاڑی۔ سوپاڑی ورے۔ سوپاڑی ورے مچی دبوجا۔ جی، جی۔ ثنا گل ناکو جان گوشگے کہ دیوان ماشاءاللہ شمئے سک باز مہربانی، وش مچو کتگ۔ مہربانی، مہربانی۔ اور من تئی دیوانا گوں دلجمی ءَ گوشدارگا ہوں۔ وش دل بات شما۔ مچو جمل مات گوشدارگے ٹیلیفون نہیں بکا۔ جمل مات ٹیلیفون دوشی نمبر نہ لگتا۔ نمبر نہ لگتا۔ سجی شپ بجے تا۔ کجا زانا شتا؟ مچو لوگ نیٹ ورک من نہیں آنگو۔ نیٹ ورک کے مسئلہ است۔ دشت نیٹ ورک نہیں آنگو۔ جی، است جی۔ ٹیلیفون نہیں بکا۔ گڑا ٹیلیفون کو۔ بلکہ ریڈیو گوشدارگے نا۔ بلکہ نہ گوشدارگے۔ گڑا ناکو سوتے گوشدارے؟ سوتے گوشدارے مچو۔ کجا سوتا گوشدارے؟ مچو ہرچی بی بی مرو آپی ورا کم نوک کشک۔ تے نوک کشک بوتر گرما جتا بلے نو اے سی چالو بو نو وشیں۔ جاوید جان یک سوتے ناکو ءِ پسند لوٹ ءَ پدا او گلیں گوشداروکانی نام ہرچی نہ۔ یہ بدے مچو۔ جی، ناکو جان وش اتکے دیوان ءِ توکا۔ ناکو جان مارا یات کنگا انت عبدالرشید انڈاری۔ عبدالرشید انڈاری گوشی کہ ناکو جان ما اشکتا کہ ترا کٹگے تجربہ سک باز ہیں۔ تو ہما کٹگ ءَ دست جنئے، آ سہر بی، اسپیت نہ بی۔ تو اے ٹکٹس کجا چہ سکتا؟ مارا اے سوجا بدئے گوں من کٹگ ءِ کاروبار ءَ۔ من چو کٹگ ءَ چونا، ہما ول سرا انچیں مردم نزاں اسپیتی نہ سرچیں۔ سرچیں۔ کچے نہ۔ کچے نہ سرچیں۔ جی۔ اے سوری و اے اسپیتی چون زانگ بی؟ یعنی پکا، پکا و کچا۔ پکا کچا۔ پتکا نہ پتکا نا۔ ہاں۔ پچے سری کے سائے کٹی اپنی بات شام سے پتکا نہ پتکا۔ سر زمستان را پکگیں لوشاں۔ ہاں۔ سوتی است۔ ہستی سوتی وڑی۔ چی بتلے است۔ بتلے ہستی وڑی باز۔ ہاں، ہاں۔ بتل جتگ وقت زمانے کا۔ سر زمستان کجام ہے؟ سر زمستان؟ سر زمستان۔ زمستان سر ہی نا۔ اچھا، زمستان سر ہے۔ زمستان سرا بہ سرا مسا منچو۔ جی، جی۔ اے چی گوشگا می ہاں، ناز بی، ناز منچو بی نا۔ کٹگا کہ زور پر دے۔ ناز بلوچ کم ترک ترک کا آواز کم سے سوری۔ اچھا۔ بیتا بزاں۔ اچھا، ہاں، تو کچو پرشگائیں۔ بلے آ بری تو اے ڈول نہ گوشت۔ ما صحیح نہ۔ دیما برو مچو۔ ناز بلوچ دشتی گوشگائیں کہ السلام علیکم۔ قدیر و ناکو شما جوڑ وشے۔ ما قدیر جوڑی ناکو مچو۔ بگوش کہ شعرے بوانی۔ من چو شعرے وانی۔ ما نشوتے گیٹ دپ پولیس والے گپت۔ شی ہما شعرا بوان۔ کجا شعرا؟ من شی بچک نام کئی گیٹ ہے نہیں۔ اے عزام؟ عزام۔ آہا۔ عزام گوشی کہ ناکو تے چی دو بند شعرے ونتا۔ کجام من چی دو بند باز ونتا۔ بلے گوشی ہمیشہ بوان من گوشتی من بے یاد او ایشی۔ یاد۔ گوشی کہ رزو جنکی ولو بچکی چی بکنا۔ رزو جنکی ولو بچکی چی بکنا، جاوید چوکی، قدیر چوکی چی بکنا۔ واہ، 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 واہ۔ عزام جان، ہمیشہ تی نام نہ باز وش، باز وش۔ ہاں۔ ناکو جان، تو ماشاءاللہ شاعری تئی گوشگ نہ لوٹی۔ زبر۔ او شاہ فیصل میں گمان نو ہمراہداری کنگا انت، بلکہ نا کلوہی راہی بچی کتگی۔ شک تشک بھی ایشیا۔ واہ، ناکو ترا اے ہاتر کیا داتا شو؟ من چو آتے من بازار زرتے۔ نا، نا۔ اے منا یا شکیں ترا کیا داتا؟ کس منا کئے چیز دا من چو؟ ترا چی ہوئی جی؟ ترا اشتر بگی۔ من چو اشتر منا مگی کو اشتر سک چون تا زرتا ای انت؟ من چو 150 یا۔ باز وشیں بوئی کنگا۔ 150 زرتا۔ یہ دروگا فائدہ نہیں۔ مرچی تو اصل جاگی روگا ہے۔ اچھا، ایشا دیری کسگا ہے۔ سوری ہم روگا ہے، منی یالا تو سوری اے نہ، بچو، یہ آنتری انہوں کسگا ہے وا۔ کسگا ہے، چونا ہے۔ شریں انتری۔ ناکو شاہ فیصل گوشی، چہ نی وہ شریں تی گودان جا تو حل نے۔ جی ہاں، جی ناکو جان سوجی۔ جا ودن درکنی پیدا کی جنتے ہو۔ واحد و، قدیر واحد وتی نمبرا بدل کتگاں و نوکیں نمبرے دست کپگا نہ انت۔ کئے گوشگا؟ سوجے بدے نمبرے دست بکپی۔ کئے گوشگا؟ شاہ فیصل گوشگا۔ شاہ فیصل قدیر واحد وتی نمبر بدل کتا منچو۔ انو گوشگا۔ تو من میسج چی دا۔ انو گوشنے گو۔ نش، انو گوشی نمبر تیگا۔ قدیر 0۔ 0۔ دوشی دی۔ ناکو جند من نمبر نزان۔ بگوشی من چے؟ 0321۔ نہ، آوڑا بگوشی۔ 0۔ شاہ جان، 0۔ 0۔ ہاؤ۔ 3۔ 3۔ 3۔ 03۔ 03۔ 21۔ 21۔ 2۔ 2۔ 5۔ 5۔ 5۔ 5۔ 1۔ 1۔ 8۔ 8۔ 7۔ 7۔ 8 انت تو۔ او۔ 8 انت۔ 8۔ 8 نا۔ نہ، تو اووا بھی گوشے گو۔ تو وا گوشے گو، او، ہاں، 0321 255 1878۔ من چو ہمیشی نمبر شاہ جان، یار چی من گوشتگ تے قدیر جان نمبر بدے۔ شاہ جان نہیں۔ شاہ فیصل نا، من دوستی گوشانی من چو۔ من بلکہ شاہ جان داؤد۔ من دوست سیف اللہ ین گوشاں۔ سیف اللہ بھی گوشے، ہاں۔ ہاں۔ دیکھ کلو نیست منی حالا۔ کلو بنچو نہیں، ہمیں بیتا۔ ہمیں بیتا، او ما وتی گلیں گوشداروکاں شہ باندات کی دیوانا اجازت لوٹیں۔ او یقیناً میں تو ٹیم بوانگا ہستیں۔ ٹیم ہستیں؟ چچو منٹ منچو ہستیں۔ منچو۔ نیستیں۔ ٹیم نیستیں، ٹیم بلتا۔ چکا ہرچ میسج کیا قدیر جان ونتا۔ ونتا۔ نو ہرچی کہ پش کپتگاں نوکی پیدا منچو انگت کہ ہرچی کہ رائے گڑا باندا وانگ۔ باندا وانگ۔ باندا منچو نوکے باندا، باندا گڑا دیوانا جاگہ۔ نوکے را بدی۔ امید کہ شما دلا نہ کنے۔ وتی ہیالداری ءَ بہ کن ئے۔ بقول ناکو ءَ گا، ناکو تو چے گوشگ ءَ ات ڈنا؟ کنر برے، کٹگ برے۔ ہاں، کنر برے، کٹگ برے، ہمسایگانی ہیال ءَ بدارے۔ نان برے، نان برے۔ واب بہ کپے۔ ہاں، وپسے۔ شریں کار بہ کن ئے۔ شریں کار، نیکیں کار۔ نیکیں کار بہ کن ئے۔ وتی رمضان پیدا کے۔ رمضان اللہ عبادت اللہ عبادت بہ کن ئے۔ گوں ہمے دانکا لوٹے مانو ناکو جان اجازت، اللہ گنج رحمتانی باہوٹ باتے۔